ایران و پاکستان ءَ گوں یک دگر ءَ باز، گوں ہم دگر ءَ اگریمنٹ باز، ہم ملٹری و نظامی، ہم امنیتی بارڈرانی، ہم اقتصادی و اکنامی، ہم یہ پروجیکٹ انت کہ گوادر ءَ گوں چہبار ءَ و ہم کلاً یہ منطقہ ءَ کہ شان بازیں قراردادی وت متحد، بلے شان یک داخلی ہنچین رقابتی چم پہ چم یکی، اشی کہ پاکستان ءِ دل مان انت کہ مثلاً ایران اشاں، منی مخالفی کہ شتہ ایران ءِ تہا آ مہ بگریت منش بدن۔ ایران ءَ ہنچین مردم مزدور کتہ کہ آ روانت تا کوئٹہ ءَ، کراچی ءَ، اے جہدکار، بلوچ جہدکارانا اودا جننت و ترور کننت۔ وہدے کہ گوں یک دگر ءَ فیصلہ کہ کننت، گڑا وتش ہم گرن، وتش ہم جنن۔ ریگی گرگ بوت، جنگ بوت، آ ہم ایرانی تہا یک مزنیں فلمے اڈ بیت کہ مئے نیروان قدرتی حسابا چطور بیت کہ اے چہ دبئی ءَ لوٹت، دگہ جاہے تاجکستان ءَ بروت، ما چہ آسمان ءَ گپت۔ نی اے ہنی معلوم بیت کہ آئی ایس آئی چی گوشگ انت کہ ریگی ءَ ما گپت و تحویل دات۔ مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑاہدار چاروکاں، شما ہر جاگہ و ہر کجا ات شمئے زندمان وش بات۔ پاکستان و ایران ءِ نہ تہنا معاشی سمجھوتہ یا کہ کمپرومائز ہستیں، بلکیں آیانی جنگی اور ایندگہ بازیں انٹرسٹ کہ ہستاں گوں یکی دومی ءَ بندوکاں۔ انچوش کہ ما شما زاناں کہ 70 ءِ دہک ءَ وہدے کہ بلوچستان ءِ سرا پاکستان ءِ پیپلز پارٹی ءِ زمانگ ءَ کہ وہدے پاکستان ءَ ارش کرت و بلوچانی سرا حملہ کو، گڑا اے دوران ءَ مستریں کمک ایران ءِ بوتگ اتاں کہ آئی سپاہی ہوں داتگ اور آئی بازیں سلاہ اور جنگی اسباب ہوں داتگ گوں۔ ایشی ءَ چہ ابید پاکستان ءَ بازیں ایران ءِ ہما مردم کہ ایران ءَ را مطلوب بوتگاں کہ ایران ءِ وارنٹ بوتگاں کہ ایران آیاں لوٹگ ءَ بوتگ، پاکستان ءَ گتہ آیانا ایران ءِ دست ءَ داتگاں یا ایران ءِ گوشگ ءِ سرا وت کشتگاں۔ ہمے رنگ ءَ ایران ءَ ہوں بازیں مردم پاکستان ءِ دست ءَ داتگ کہ آ پاکستان ءَ را لوٹگ ءَ بوتگاں یا کہ پاکستان آیانی لوٹوک بوتگ یا پاکستان ءِ کرا آیانی وارنٹ بوتگاں۔ اے ڈولیں حالتانی تہا بلوچ ہر دو ملکانی تہا یک وڑا جینوسائیڈ بوگ ءَ ایں۔ ایران ءِ تہا کمو سیاست کنگ یا کہ کمو گپ ءِ کنگ کمو گیشتر زیادہ مشکل ایں، پرچہ کہ اودا بازیں چیزانی سرا پابندی ایں۔ اودا بلوچی نامانی ایر کنگ ءِ سرا پابندی ایں، اودا بلوچی گپ ءِ کنگ اور بلوچی پوشاک اور بازیں چیز کہ ہستاں کہ پاکستان ءِ تہا نیستاں اودا، بلے گیشتر زیادہ تر پابندی ایں۔ بلے نی ظلم اور جبر ہما کساس ءَ آہتہ پاد آہتہ کہ بلوچاں اے درستیں چیزاں کراس کرتگاں اور وتی بلوچیت ءِ اور وتی آزادی ءِ گپا کنگ ءَ آیاں۔ انچوش کہ بازیں پارٹیاں، آرگنائزیشناں، ایف بی ایم ءِ ہم برانچ ایں کہ ایران ءَ کار کنگ ءَ آیاں۔ ایشی ءَ چہ ابید دگہ بازیں پارٹیاں کہ آ ایرانی بلوچستان، بزاں اوورآل متحدہ بلوچستان ءِ ہوں گپا کنگ ءَ آیاں کہ آ متحدہ بلوچستان ءِ آزادی ءِ گپا کنگ ءَ آیاں۔ بلے ایران ءَ ہوں وتی پالیسی ہوں بلوچ پاکستان ءِ وڑا بدل کرتگ کہ ایران ہوں ہما مردم کہ گپ کنگ ءَ ایں، آیاں چست کنگ ءُ اغوا کنگ ءَ ایں، بازیں ءَ را کشیت ءُ دور داں اور بازیں ءَ را یلہ دنت ءُ آرا ملک بدر کنت، دگہ ملکانی تہا بارت ءُ دور داں۔ ہمے حالتانی سرپد بوگ ءِ ہاترا مرچی ما گپ کناں کہ ایران ءِ پالیسی، ایران ءِ جنگی پالیسی گوں بلوچاں چوناں، ایران ءِ فیوچر پلان بلوچانی ہاترا چی ایں، ایران بلوچانی تلا، سہر اور بلوچانی زر، سمندر یا کہ اے چابہار ءِ پورٹ، ایشاناں چہ رنگ ءَ کار بندیت اور بلوچ ءَ را چہ وڑا اقلیت ءِ تہا بدل کنگ لوٹیت اور بلوچ ءِ جینوسائیڈ ءَ ایران ءِ دست چہ کساس ءَ تک مانیں۔ اے سجہیں گپاں مرچی ما کناں۔ مئے مہمان ایں واجہ عبدالرؤف ملازئی صاحب کہ آ وت یک رائٹرے، مصنفے، ادب ءِ تہا ہم آئی باز کار کرتا، پٹ ءُ لوٹ ہم آئی باز کار کرتا اور ایکٹیوسٹے ہستیں، ہیومن رائٹس ایکٹیوسٹے اور پولیٹیکل ایکٹیوسٹے۔ مرچی مئے پوڈکاسٹ ءِ مہمان ایں۔ ما ایران ءِ بابت ءَ، ایران ءِ قبضہ بلوچستان ءِ بابت ءَ ما ایر جست کناں کہ چابہار پورٹ اور چائنا ءِ ہمے ایگریمنٹ ءِ حوالے ءَ یا کہ بلوچاں اقلیت ءِ تہا بدل کنگ ءِ ہاترا یا کہ ایران ءِ پایتخت کہ شفٹ کنگ بئیگ ءَ ایں، ایشی سرا چے چی بوگ ءَ اور ایران بلوچستان ءِ تہا ہما جاگہاں کہ ریسورسز درآیگ ءَ ایں، سہر درآیگ ءَ ایں کہ ایدگہ مڈی درآیگ ءَ ایں، آیانا ایران کجا اور کئی دست ءَ کار بندگ ءَ اور بلوچ ءِ عاقبت ایران ءِ تہا چے بیت ایں؟ دروت ءُ درہبات واجہ ملازئی صاحب، تو وش جوڑ ئے؟ تئی منتوار۔ شکر انت، سلامت بات ات، من جوڑاں و امید کشاں کہ شما ہم جوڑ ات۔ شمارا سلام کناں، انچوش آ کسی کہ اے پروگرام ءَ چارنت و گندنت، آیاں ہم دروت و سلام۔ منتوار شمئے آیگ ءَ، مارا وہد دئیگ ءَ۔ چوناہا ایش کہ ما، مئے پروگرامانی مول و مراد ہمیش کہ بازیں چیزاں ما گیشتر مردماناں اسپیس دیاں کہ آ وتی خیالاں گشاں اور یا کہ ہما اسپیشلسٹاں یا کہ مئے کواس و زانتکاراں ما کوشش کنیں کہ ہمائیں کاراں اور آیانی بابت ءَ ہما معلوماتاں چیزے سرپدیاں کہ مئے چاروک اشکنوکاں سر بباں۔ بلے چونکہ مئے بازیں یک ڈسکنیکشن ہست انت، تو گوشت کرت کنے دوری چہ پاکستانی قبضہ بلوچستان اور ایران قبضہ بلوچستان ءَ کہ مردمانی دوری نوں خیر سوشل میڈیا بازیں چیز نزدیک کرتگاں، بلے بازیں مردم صحیح نہ، ایون کہ ہمے بلوچستان ءِ تہا کوہ سلیمان ءِ گوادر ءِ مسئلہ صحیح نہ آں، یا کہ پنجگور ءِ مردم چابہار ءِ مسئلہ صحیح نہ آں۔ لہتیں چیز، چیزاں کوسچن ہمیش، سوالاں جست ہمیشانی بابت ءَ کناں۔ بلے بندات ءَ چون ءَ ما ایشی ءَ چہ کناں کہ ایران اور پاکستان دوئیں قابضاں بلوچستان ءِ، ایشانی ہر چیز کہ بلوچ ءِ یک وڑا دشمناں، بلوچ ءِ جینوسائیڈ کنگا آں، بلوچ ءِ یک وڑا مطلب نسل کشی کنگا آں۔ بلے ایران ءِ طریقہ کار پیسر ہم جتا بوتا، مطلب مردماناں چیرکائی ءَ کشتگ انت، زر داتا کشتگ انت، کسے مخالفت بوتا یا کہ دگہ ملکانی تہا بوتگاں، مطلب وتی پراکسی پرمائیتگاں، پاکستان ءِ وڑیں مردماناں کہ آناں کوشارینتگ انت، پاکستان ءِ تہا بوتگاں۔ گڑا ایشی مرچی باندا تو گندگ ءَ کہ مردماناں چو پاکستان ءِ وڑا چست کنگا ایں۔ ہما مردماناں کہ آ سیاسی مردماں، آ مردماناں کہ آ مذہبی سروکاں، آ مردماں کہ آ کمو علمی مردماں یا سوشل آں، آیانا چست کنگ و برگ ءَ، بازینی کوشیت و دور داں، بازینی چیر و داری۔ چوش کہ مثال من ترا دیاں، مولانا نقشبندی ءِ پس ایں، آ ہوں مطلب برتے، اور مولانا کوہی ایں، آرا برتے، پدا یلہ دا، پدا ملک بدر کو۔ اور ایشی چی ابید انی نوکتریں واقعانی تہا کہ سردار گمشاد زئی ایں، پدا ایشی چی بعد ڈاکٹر صاحب ایں، اے درا ڈلگ ڈلگیں نام آں کہ ایشانی یک مزنیں بستارے استیں ایریا ءِ تہا، تو ایشاناں سر عام چست کنگ اور برگ، ایشانی بارے ءَ مارا سرپدی بدے کہ اے قصہ پرچہ چوش یکدم ایران ءَ وتی پالیسی وڑ کرتا اور ہمے مردم کہ برگ بوتگاں، فرض کن مولانا کوہی ءَ بگر تاں کہ گمشاد زئی ءَ، ایشانی جند ءِ بابت ءَ کم بگوش کہ وت کئے بوتگاں، ایشانی چماں قصور چی بوتا؟ بلے، ہما پیم کہ شما ہم اشارہ کت و گوشت، ہر دوئیں نیمگ کہ بلوچستان روچ دراتک و بلوچستان روچ نندی، آنگو اے نزدیک 50 سال انت کہ پاکستان بلوچستان سرا ہمک نمونہ کارروائی کنگ انت۔ چہ ایشی کہ آ کسے کہ دعوی کنت کہ من وتی ملک ءَ لوٹاں، وتی ملک ءِ واجہی ءَ من وت بباں، وتی ملک ءِ دارگ و مدیریت منی وتی دستا ببیت۔ ما گندیں کہ اے مدتانی تہا آ جیل کنگ بنت، آ دزگ و برگ بنت، بازینی گار انت، تا جاہے کہ 30، 40 ہزار نفر ءِ نام گرگ بیت و ایشی ءِ تہا تو اے 30 و 40 و 50 سال ءِ تہ انت، روچ درآہد بلوچستان جہد کنگ انت، دیما کنگ انت، وتی دیما روگ انت، وتی وت واجہی انت۔ و روچ نند بلوچستان ءِ تہا ہم ہمے ڈول، ہم چہ شاہی زمانگا، آ چیزے کہ کتابانی تہا آتکگ، آیانی صدر اعظم بوتہ ہویدا و آیانی فارن منسٹر یا وزیر خارجہ بیتہ خلعت بری، آ دواں وتی یادمانی کتابانی تہا، وتی دستخط تہا، زندمان کتاب تہا ہمے نوشتہ کہ اے استراتژیکی ملک و اے دریا و تیاب درو اے بلوچاں گونہ، ما فقط ہمے تیابان لوٹیں و اگر بیت کن ما اے بلوچانا دگہ نیمگی، اشانا ما راہ بداتیں، بشتینن تو اے ملک مئے وتی دستا بوتین، ما آباد۔ و ہمے پیم ما گندیں آ زمانے کہ پاکستانی تہا سرکارا کارروائی کت و آپریشن کت بلوچستانا۔ پدا ما گندیں ہما زمانگ تہا شاہا بازیں ہیلی کاپٹر و بازیں واک و زوری راہ دات کہ اوداں بلوچاں جنگ ببنت پاکستان ہوری۔ مروچی تا وادن مروچی ما ہم گندیں کہ دوئیں ملک ہمیشہ وتی وزیر خارجیانی ذریعہ یا صدر اعظم و رئیس جمہوریانی ذریعہ روانت یاینت، دو چیزی تہا اے گوں یک دگرا تپاک کہ چطور ما اے بلوچانی دیما بگریں و اے اشانی واست لوٹا کہ پہ وت مستری انت، اشانی دیم گرگ ببیت، چطور یک دگرا کمک بکنیں کہ اشان چست مبنت، کہ اگر آ چست ببنت، اے ہم چست بنت، و اگر اے دیما برونت، آ ہم اے بلوچستان چاروک انت۔ گڑا ضرورت انت کہ ما بلوچ جنگ واسطہ باید ہور و ہم فکر ببیں تا ہمے گوستگیں سالا ما دیت کہ سراوان مرز سرا دوئیں ملکاں میسل باری و موشک باری کت۔ آ گل اتنت کہ ما وتی دشمن جتگ انت، اے ہم گوشت کہ ما دشمن جتگ انت، چاریں ہر دو بلوچ انت و ہر دو گل شادمان انت کہ ما اے وتی دشمن جت انت، دشمن کئے انت؟ بلوچاں وتی بارڈر سرا انت، تا بلوچ آزاد انت، آیا مرز نہ منتہ، آ دیما برات زاننت، اے دیما ہم وتی برات گہار رابطہ یا قطع نہ کننت۔ اے ہست انت و یکے ہمے تیاب گور و ساحلانی برگ، آ ہم تپاک انت۔ تا مروچی ما گندیں گوادر و ملک و چو اورماڑہ برو تا کراچی ءَ، آ وتی جیش و دریائی و ہوائی ہڈہ بنائینتہ۔ اے دیما ہاں ہنچوش یک مزنیں طرحے ریچگ بوتہ سواحل مکران۔ بلے آ جستے کہ نی شما کت، ہو بلوچستانی تہا آ 50 سال ہم مردم جنگ و بندگ بوتگاں، درانڈیہ بوتگاں، و جبہہ آزادی بخش بلوچستان جوڑ بوت۔ واجہ جمعہ خان چہ آ نیمگا، میر عبدی خان چہ اے نیمگا، اشاں عراق شتنت۔ واجہ بارکزئی، اے درو ہمے سوچتنت کہ مار شمارا یک دردے ہم و مار شمارا دوئیں ملک جنگ انت۔ خمینی آیگا 50 سال انت ہنچوش۔ تا خمینی کہ نزور ات، حکومت نزور ات، آ ملت منتوار ات، بلوچ منتوار ات، گڑا سرداری جتنت و گلینتنت، رندا علماء و ملایاں لگت، آیانی ہم جتنت و زندان کتنت و رند وانندہ و دانشگاہی و روشن فکری ہم جت و جیل و بند و زندان کتنت یا درانڈیہ بیتنت۔ تا وہدن مروچی اے ہست۔ بلے یک چیزے کہ ہنی گیش بیتہ، ہنی ہمے گرگ و بندگ و برگ و گار بیگ انت۔ کہ ما چاریں کہ مئے روشن فکریں مردم، مئے آ کسی کہ سردار انت گوں آیان مردمانی مارشت ءَ، مردمانی حق مارشت ءَ، یا گپے کنن دولت خلاف ءَ، اے گرگ بنت، بند بنت، گار بنت۔ ہنچو کہ شما اشارہ کت، مارا یاد انت تا ہما وہدی کہ مولوی ابراہیم دامونی گرگ بیت و بند کنگ بیت، و شیخ صیاد کہ کاروان مردمی تو زرآباد ءَ، آ واجہ ہنچو چہ دبئی ءَ آیگا بیت و ہمے مینا و بندر عباس ءَ گرگ بیت، برگ بیت، ہمے امنی دفترانی تہا و کشنتی، پدا یارن سڑک ءَ دور دینت۔ ہمے ڈولا اگر ما ہمے چنتیں روچانی تہا بچاریں، چہبارا مزنیں بزنس منیں مردمے بلوچے کہ آ تقریباً 100، 200 نفرا وتی فیکٹریانی تہا، وتی کاروبارانی تہا کار داتگ، کار کنگ انت۔ چارے یک برا گرگ بیت، برگ بیت، رند کشگ و دور دیگ بیت۔ و واجہ گمشاد زہی ءَ شما جست کت، حمید گمشاد زہی ءَ، ہمے ڈولا واجہ حمید گمشاد زہی ءَ نعرہ چست بیت کہ آ چارنت کہ اے کشگ انت و برگ انت و اے رندی آئی برازاتک ءِ باریگ ات۔ اگر آ زیگا اے گپ بکتیں، مرچی آئی برازاتک ءِ، آئی چک ءِ نوبت نہ رسیت، آئی ٹیم نہ رسیت۔ اے واجہ چکا ہمے بارڈر نیمگا، سراوان نیمگا، جننت و کشنت، چو گاڑی سرا سوار انت۔ پہ یک گیلنے پٹرول، پہ یک گیلنے گازئیلا جننت ای جوانان تباہ کننت۔ بلے وت ٹینکرا آیانی ٹیل و گازائیل و پترول روگ انت پہ بارڈران پاکستانی گو و اوگانستانی، آ وت اے کارا کننت۔ ہما IRG یا سپاہ پاسداران ٹانکر انت کہ لین انت، لین ء روانت۔ اے بلوچ ہما سوخت بر آیان گوشنت کہ شان ہمے یک دو گیلن گون انت و اے سوداگری بلوچ ء کرنانی دو و سئے کرن انت کہ اے دیما مردما چیزے برتہ، چا دیما یارتہ، چہ اے دیما پلاسٹیکے برتہ و چا دیما چاول و برنجے یارتہ و روگن و ٹیلے یارتہ۔ بلے ہنی مرز درو بستگ انت و مین گزاری بیتگ انت و پدا ہم جنگ انت و بند کنگ انت و اے جنگ و بند کنگ مارا اے گوشیت کہ حکومت اے مردمان نلوٹیت و فقط اے مردم ڈگار لوٹیت کہ چہ استراتژی لحاظا بچارے، چہ اقتصادی لحاظا بچارے، چہ معدنیاتا بچارے۔ اے درو نعمت انت کہ ہست انت، بلے بلوچ زبہر انت، آئی چک شریں پچ پر نی، کوش پادا نی و مئی علاقہ تہا نزدیک بہ 1 لکھ مئی چک و چوریگ انت کہ شان چہ وانگا زبہر انت کہ آیانا کلاس و کوٹی نیستیں پہ وانگا، یا آیانا ٹیچر و معلم نی پہ وانگا، یا اینکہ آیانی ملکا ہنگت وانگ انتظام و وانگ انتظام نبیتہ، یا گوشن کہ شما ای ملک مردم نہیں، آیان سجل دیگ نبیت۔ و تا ای 50 و 100 سال و ای وہدانے کہ سجل آتکہ، سجلا نوکی 1307 ایرانی آتکہ و 1310 تا ہنی 1400، یعنی سجلا نوکی 90 سال ای ملک آتکہ۔ پیسرا نہ مارا گو آ دیما روچ درہتا بارڈری بیتا، نہ ای ملکا سجلی چلتا۔ نی بلو مردماں ہم چہ ای جنگ و چوپان و ظلمانی کہ کتا، چہ قاجاری زمانگا بگر، صفویہ ء بگر، چہ قاجار زمانگا کہ ما گوشگیں، ای مئی ملک مردم گوشن گجرا بگر، ای مئی مردم کہ اشان جنگ بیتگن، اشان مجبور بیتگن کہ مہاجرت بکننت و برونت دیم پہ وتی براتانی ملکا روچ درہتا، دیم پہ کراچی ء، دیم پہ مسقط ء، دیم پہ زنگبار ء، دیم پہ خلیجاں، ہما مئی مردمان کہ شتگاں آ نیمگا، ہنی وکیلاں، وزیراں، مزنیں افیسراں و مزنیں پستانی تہایاں و ما گوشت کنیں کہ بانک سارہ امیری چہ ہمے ملک ایگیں شتہ، امارات تہا منسٹر انت، آ ہما انت کہ ہوائی و مریخ بارہ ء فیصلہ و ہما کنت و ہنی آئی دومی منصوبہ، بانک سارہ بلوچی؟ بلوچی کہ ہنی آ ملکان انت۔ و مشکت وزیر اقتصاد، اکونومی کہ آ زرانی سرا سین کن بلوچی، آ کسی کہ درستیں جیش کمانڈر انت رنچ سلطانا، آ بلوچی، آ درست آیانی رگ و ریشگ ہمے ملکان ایگاں کہ اے ملکان آیانا موہ نہ رستہ۔ ایران تہا چو پاکستان وڑا آیانا اپرچونٹی یا کہ موقع دئیگ نہ بی، آیانا مطلب نہ کہ روزگار دئیگ بی، نہ کہ نوکری دئیگ بی۔ ہمے مردم کہ ڈنا رہیاں اودا آ شریں اسکل و ٹیلنٹ رہیاں تیں۔ بلے انی یک گپے وشی کہ چابہار ء حوالے کہ ایران ء اور چابہار ء نکل ایک 20 سالے، 25 سالے ایک ایگریمنٹ بوتا۔ ایشی چہ پیش کمو ساری ہوں زمانگاں کہ من توسیع مکران نام ء سرا انچیں بازیں علاقہانی سرا اشاں آبادکاری کو، ڈنی مردم آتا آباد کرتاں، مردمانی زمیناں پچ گتاں۔ اے کجام کجام جاگہ بوتا؟ ہمیں کمو قصہ بگوش۔ ہاں، جی ہاں۔ یک اشارہ من حمید گمشاد زہی ء بکناں، یک منٹی کہ حمید گمشاد زہی چہ اے گپاں چہ رند آئی چہ ہمے کشتاری کہ بیت زاہدان ءَ، ما ادا گوشیں 8 مہر ءَ، اے مردم ہنچو کہ باہند کتگ ات و ہنچو پہ ماہوئی غیرت ءِ حسابا و ہنچو پہ وتی حق لوٹی ءَ، چو کہ کردانی دابا، اے کشگ بوتنت۔ اے کشتار ءِ تہا 150 بلوچ کشگ بیت، خاشا و زاہدان و خاشا و واجہ حمید یکے چہ ہمایان ات کہ بلوچ ءِ کنارا اوشتات و آئی ہمیش انت، رند چہ اے گپاں کہ آئی واتس اپانی تہا کتاں، آ گرگ بیت، بند کنگ بیت و دولت ءَ اے لوٹت کہ اے واجہ ءَ بترسینیت و شی دپا بند بکن، بلے درستیں قوماں گیش چہ 70، 80 قوماں وتی آئی ءِ پشتیبانی و آئی ءِ لوٹ ہمیش ات کہ حمیدا، سردار حمید گمشاد زہی ءَ فوراً باید آزاد کنگ بہ بیت۔ گڑا دولت ءَ اے ترس پاد آتک و حمید گمشاد زہی آزاد۔ بلے نو بحث توسعہ سواحل مکران، توسعہ سواحل مکران ہمیش انت کہ مارا یک ہنچیں سرزمینی ہست، ما گوشیں کہ چہ ہما ہرمز، تنگہ ہرمز یا چہ میناب و بندر عباس ءَ بگر، ییت چہ سیریکا، چہ جاشکا و چہ کاروانا و زرآبادا، ییگ پہ کنرکا و چہبارا و رو پہ گوادرا۔ چہ گوادرا ہنچوش دیم پہ پنسنی و اوڑماڑہ بگر تا کراچی ءَ روت، اے درست بلوچ ءِ کاسٹ و ساحل و تیاب گور انت۔ ایشی نزدیک 2000 کیلومتر انت۔ و اے وہد ءِ تہا بلوچ روزگار گوازینتگ گوں دریایا و ہنچوش آیانی لانچ سالانی سال و صدانی سال انت کہ ادا لانچ اڈ کنگ بیت، ہم پہ ماہیگیریا، ہم پہ باربریا، سوداگریا، روان دیم پہ دبئی و کویت و مشکت و بحرین و ہنچو دوریں ملکاں تا زنگبار و آدگہ دراجیں ملکاں روانت و تقریباً 30، 40 ہزار نفر ہمدا ماہیگی کارا کنت و ہمے اندازہ لانچانی سرا کار کنت پہ ہمے وتی روزگار گوازینگا۔ ہنی گجر چم داشتگ انت پہ ہمے ساحل ءَ۔ یک ایشی کہ آ ملکاں، چو کہ ایشی مانیت کہ آ ملکاں میوگ و گندم و ہزار و یک باغات بوتہ، آ چتگ و وارتگ انت و ہلاس کتگ انت۔ نی آ ہنچین روزگاری ءَ رستگ انت کہ آ دگہ آپ نیست انت۔ یکے چہ آ ملکاں اصفہان انت، یزد انت و کرمان انت و آ دگہ شہران انت کہ شان اے اندازہ بے ملاحظہ کتگ کہ پہ گندم ءَ و کشاورزی ءَ گوں اے دگہ نیبگانی آ وتی آپ ہنچو گوں موتور پمپ ءَ گوں آ دگہ را کشتگ کہ ہنی آ زمین خشک انت، آپ خشک انت، آیانی دریاچہ و دریا درو خشک انت و آیانی فیکٹری کہ آپا ہم ضرورت بی، آ ہم کار کت نہ کننت و چہ آئیا بغیر آ ورگی آپا ہم مشکلا کپتگ انت و چہ آئیا ہم بدتر وہدی کہ زمین چیر آپ کم بیت، اے موتور پمپ درو آپ کشتگ انت، زمینانی چیر درو کل انت، ہونڈ انت و اے زمین نندگ انت و گوشگ انت کہ تا 10 سانتی متر، تا 20 سانتی متر اے زمین ایر نندگ انت، اصفہان و یزد و حتی تہران۔ و اے آپ ءِ سببا و ہمے مشکلات و تہران ءَ ایشی انت کہ آ یک ہنچیں ترافیکی ءَ مبتلا انت کہ ہزارانی ہزار موٹل و گاڑی و فیکٹری انت کہ آ ہنی نفس کشت نہ کنن، چو اے گاز کربونیک و اے گازی کہ چہ اودا تولید بیت و ہنچو بے آپی ءَ یک سببی ہمیش انت کہ آ لوٹنت کہ اشانی روزگار بدل بہ بیت۔ یعنی اے روزگاری کہ آیاں ہست، اے روزگار برو پہ دریابار و دریا کناری حدودی و اودا بزنس بکنند، ایمپورٹ ایکسپورٹ بکنند، تاجر ببنند و دریای آپا شیرین بکنند پہ ورگا، ہم پہ فیکٹریاں کار بیت، ہم آ وتی زندا چہ آ پیسرگیں زندے کہ بیتہ بہ چو دبئی و مشکت و کویت دابا دریا کناری و دریا تیابی زندگی بکنن و آیانا ای وش نبیت کہ ای ملک پہ بلوچا ہم۔ آ گوشن کہ ما ای ملک توسعہ دئیں، بلے ای توسعہ تا وہدی کہ پہ آ ملک باشندہ یا مبی، و ای طرحی کہ نویسگ بیتا یک پروجیکٹی۔ اے پروجیکٹ تہا ما ہر کجا بچاریں، چاریں بلوچ نام گرگ نہ ایں۔ تو اگر ادا فیکٹری جنے، تو اگر ادا پتروشیمی و تو ادا آبادی کارے، گڑا تو ادا لکھے کہ من ادا انچو، منا یونیورسٹی و کالج بنانینگی انت پہ شیلات و دریایا، پہ بندن تیابیا، پہ پتروشیمیا، پہ اکونومی و اقتصادا، پہ کاربلدیا۔ بلوچا من ہمے تعلیما بدیوں کہ تا 5 و 10 سال آمادہ ببیت و ادا ہنچو کہ دبئی دیما شتہ و ای ملک دیما شتگن، ای ملک مردم دیما برو۔ آ گوشن کہ نہ، ما چہ ہمدا کم کم شروع کنیں، 5 و 10 میلیون تا 20 میلیون مردم بری۔ چہ یک طرفی دگہ ہمے ملکا کہ آ لوٹی توسعہ بدن و توسعہ سواحل مکرانے، گو یک قراردادی، یک اگریمنٹی کہ آ گو چینایا بستہ، ای 25 سال ہمایانی دستا بیت، و آئیا بس ٹیل کشی دنت تو ادا ببرائین و تو ای ملک دریا ہم ٹرال، لانچ و کشتی بیار و تمامی ماہیگان ببر، نفت ہم ببر و ای ملک تہا وتی ہڈہ و وتی جیشی ہڈیان و پایگاہاں ہم بجن۔ نی ہنچیں وہدے آتکہ کہ ما چاریں ای توسعہ تہا بلوچ ہچ جاہ نیت۔ نی ایشن کہ بلوچ جہدکاراں شانی توار چست بیت کہ اگر پزشکیان ہم ببیت و پزشکیان گوشیت کہ من ای منطقہ کاپیٹال بنائیناں، آ دروگ بند۔ آ گوشگ انت کہ من مکران آباد کنان، توسعہ دیان، آیا کاپیٹال بنائیناں۔ بلے آ چی کنگ انت کہ اردشیر بابکانی زمانگا، یعنی 2500 سال پیش، یہ مئی بیتا، ما گوشیں کہ یہ مئی 14می صوبہ انت، ماکا یا ہیروڈٹی کتاب تہا آتکا ماکا، یا یونانیانی تہا یہ گڈروزیا آتکا و یہ ہما مئی ماکا ہیں، مئی ایرانیانی ماکا۔ نی اے امکان ہم ہست کہ آ بلوچستان ءَ کہ یک پروجیکٹے بیتا کہ بلوچستان ءَ ڈیوائیڈ بکنا، شمالی بلوچستان، مرکزی، سینٹری یا بلوچستان۔ صبر، اے گپ تی کاٹ کنا۔ یا انی، سوری، پیسر ہمیں کہ بلوچستان ءِ جند کم مچکہ گپ ہم شہ بنیاد ءَ سرپد بوگ لوٹاں کہ بلوچستان ءِ جند ایں، اودا ہما کہ بلوچستان، سیستان بلوچستان گوشگ بوتا، انی چوناہا پیسرا چار جاگہ پیسرا بہرے کرتا؟ بلوچستان ہمیشہ بہر بیگ۔ آ وہدی کہ قاجاری زمانگ بیتا، ادا چار و پنچ صوبہ نہ بیتگ۔ مئے حد حدود بلوچستان ءَ تا بندر عباس و اے سیریک و جاشک و تا میناب و بم، کہ ہما بم نزدیک کرمان تا بگر کہ خراسان جنوبی نیمگا، اے درو بلوچستان ءِ حد و حدود بیتگ۔ قاجارا ٹگلینتا، رضا خان ءَ یہتہ کمتر کتہ، پدا محمد رضا شاہ، رضا خان چک ءَ کمتر کتہ۔ ہنی ءَ پہ جمہوری اسلامی ءَ ہم پروجیکٹ ہا کہ اے یک قومی یک دستی اے سئے ٹکر لوٹی کہ اگر ما یک موقعے یک جاہے آپریشن، سرحد آپریشن کنیں، دگہ مکران مردم ہچ مگوشن۔ یا سراوان ءِ یا آدگہ مردم بلی جدا ببن۔ و ہمے پیما ما مکران ءَ ہے توسعہ مکران کنیں، توسعہ مکران کنیں۔ اے مکران ءَ پہ وت توسعہ دیں، وتی آ پبلیکیشن ءَ جمعیت ءَ چونگو ادا ہجرت دیں، یاریں ملک ءَ دیں ہمایاں۔ و اگر کپٹالی ہم کنیں، کنیں، رندا کہ ما بلوچستان ءَ تقسیم کنیں، بلوچ جدا باں، مکران ءَ آیانا ہچ ادعا کت نہ کننت و ہر ملکی جدا جدا بی۔ و مثلاً مولوی عبدالحمید انت کہ آ مذہبی سروک انت۔ اگر بلوچی تہنی کہ ما کمکی رواں، جاشک مردمان چاراں نیلنتی، گوشی تو این گوری مردمی، سیستان بلوچستانی ہے۔ اچھا، سفر کرت نہ کن؟ سفر کرت، آ سفر کرت نہ کن کہ آ شمئی ملک نہ ہیں، آ ہرمزگان گیں، بندر عباسی گیں، بشکردا شت نہ کن، بشکرد کہ مئی شعرانی تہا ہیں، جی سمین سرکن کوکری شنزان، لال یاقوتان ایر دئے دن، باگیں بشکردا ایر دئے دنزان۔ باقی بشکرد سردار سید خانی منطقہ انت کہ اودا جنی گپتگ و اودا بلوچ انت، اودا مردم درو بلوچ انت، بلوچی گپ کنن، بلے جدائی کتگ انت کہ مئی ملکاں آباد کن۔ آ فیصلہ ہمی کن کہ من ایشاں ٹکر ٹکر کناں کہ یہ بہتر آباد۔ بلے ما چارگیں کہ ایرانی تہا یک جاہوکی حق و گیلویہ بوہیر احمد کسانکیں صوبہ ای و 50 سالیں آباد نبی۔ بلوچستان ہمے ملک کا بشکردیں کہ آ جدا کتا آباد نبی۔ جاشک و سیری کا ہمے مئی پیمایاں آباد نباں۔ آیا ای ادعا کتا کہ ای ٹکر ٹکر باں کہ ایشانی طاقت کم بی، بلے بلے نی ما گندی کہ گجرا آبادی فکر اصلاً نیست و آ لوٹیت کہ ادا ہمی جمعیت بیاریت۔ جمعیت 5 و 10 و 20 میلیون کہ بیایت، ادا بلوچی قومیت گار بیت۔ اگر باندا الیکشنی ببیت، آ الیکشن بلوچ اودا جواب ندن۔ ظاہر ہے۔ زبانی کاری ببیت، بلوچ زبان گار بیت، بلوچ کلچر گار بیت، بلوچ مذہب اگر سنی ہے تو حنفی ہے تو آئی بلوچ ہم گار بیت و بلوچ ماتیں زمین و بلوچ بہترین کاسٹ و ساحل ہم چہ دستا روان۔ ای ہمیشن کہ رندا دگہ نام و نشانی چہ بلوچا۔ انچو کہ کراچی ہیں، پاکستانی قبضہ بلوچستان تہا، یا کہ تو ڈی جی خان، ملتان، راجن پور و لکر بھیا آ بیلٹا چارے کہ پنجاب تہا ہیں، یا کہ سندھ تہا ہیں، اودا وتی زبان ہم بیال کرتا، کلچر ہم بیال کرتا۔ پنجاب تہا، پاکستانی قبضہ بلوچستان پنجاب تہا، یا کہ 2.5 کروڑ آبادی بلوچانی ہیں۔ نو اودا ہمیں وڑ کنگ۔ خان ہے، ڈیرہ غازی خان ہے، تو برو اودا گوشاں ما بلوچیں، ما رندیں، و بلوچی مزاں، گڑا بلوچی گاریں، کلچر گاریں، پچ گاریں، نی ہنچیں بانداتی پہ ادا گندگ۔ ای پالیسیاں کہ ریاست کرتگ انت کہ ترا بہر کن، کہ انچو کہ فرض کن انگریز آت لکیر کشے، و ادا گولڈ سمت لائن ءَ کہ کشے، گڑا چنچکیں بلاہیں دوری ہے، اودا مغربی بلوچستان ءَ مشرقی بلوچستان ءِ تہا است کہ چونکہ من شروعات بندات ءَ چہ گو، بلے ای ہمے آبادکاری حوالے من تو کمو گپ جناں تو ساری تو گپ ات کہ فرض کن بازیں مردماناں کہ مولانا تو نام گے کہ آئی ءَ را فلان جاگہ رہے گا، نیلی بشکردا یا کہ وتی بلوچستان جندے ایریا انت یا کہ ایدگہ جاگہ۔ گڑا مولانا کوہی ءَ را شہ رہائی ءَ چہ بعد اوں منی خیال ءَ دگہ صوبہ یا دگہ جاگہ یا شفٹ کو نہ کہ علاقہ بدری کو، آئی چے قصہ ہیں کہ ما بوشی آر کجا رائے دا؟ آر وتی جندے گساں آئے کہ پابندی ہے، آہت کرت نہ کن؟ ہاں، مئی علمایاں ہم یہ 50 سال انت کہ یہ کشگ بنت، اعدام بنت و ہما ترور بنت کہ شان ناشناس معلوم، شانی رنداینت و شان جنن دور دینت، تیر ذریعہ یا ایکسیڈنٹ ذریعہ یا و مروچاں ہم جیل کنگا، دارگا و دگہ ملکاں آیاں تبعید کنگا یا درانڈیہ کنن، دگہ ملکاں شما برویت، وتی ملکاں متریت کہ ادا شما مردماں گپ جنیت و مردم شمئی ہبرا گوش دارنت و پاد کاینت دولت خلافا۔ و منی وتی براتی ہم عالم دینی بوتا، مولانا عبدالقدوس ملازہی و آئی ہمراہ مولوی یوسف، ہمے حکومتا تقریباً 15 سال پیش پھانسی داتا زاہدان تہا۔ علماء مروچاں گو گجرا ہوری نہ کننت، گو حکومتا ہوری نہ کننت، آیاں ہن چوات گیشینتگاں۔ پیسرا ملک کماش و سردار ہم درانڈیہ بوتگ انت و ملک وانوک و دانشگاہ و نالجی ہم آیانی سرا اعتماد نبیت۔ فقط یک کمیں پارٹی سیستان تہا کہ آ جنگا شتگ انت و آیانی مذہب ہم شیعہ انت، ہما کمیں پارٹ کہ آیاں گوشگ بنت شہریاری و دہمردہ مردم انت کہ ہمی پارلمانٹ دولت مردم انت، ہمی ای پہکیں بلوچستانی ہمشانی دستا بیت۔ تا مروچی کہ پزشکیان آتکہ، پزشکیان گوشی من شما ای وتی ملکا صوبہ دارا شمئی بلوچی بنائینوں، ہنو کہ بلوچی بنائینتگی، اے ہم ہچ کت نہ کن، جیب خالی، کیسہ خالی و چونگو ہم اجازت مبی بلوچستانی آبادی ء توسعہ۔ اگر آداں سواحل مکران و بلوچ نام اودا نیستیں برای توسعہ کہ بلوچی چک اودا بیا منیجمنٹ بکن، ای توسعہ ہم درد نوار و ہستاں دی کشگ گار کنگ و مولوی کوہی ما مولوی نقشبندی یک بری جیل بیت، آئی لوٹت اعدام بکنن، آئی چک رندا چارتی بیگناہی ثابت بی، ویل کت۔ پدا ملکا ماہو بدنامی پروگرام آتک، مردم چست بوتن، اینگو مہسا ژینا کردستانا، کرد، بلوچ و عرب و ترک ای درو باہند کت، پاد آتکن پہ حق لوٹیا۔ بلوچ زاہدان جنگ بوتن۔ پدا علماء گپ کت، اے بارہ ء واجہ نقشبندی ء گپ کت، آ ہم مشہد ء زندان انت۔ و واجہ مولانا کوہی ء ہمے پٹرول گرانی ء و آ وتی مردمانی پشت ء اوشتوت، ہمایانی گپ کت۔ آ ہم بند کنگ بوت، ہمے مشہدی یک جاہے کننتی، دادگاہ روحانیت، یعنی علماء دین کورٹ، نی اشانا ہمو جیل کنگ بوتن و رندا جیلی وتی کاٹت ہلاس کت مولوی کوہیا، پدا درات شت زاہدان مولانا گندگا و چارتی کہ ہنی مردم چست بیتگن، بلکہ ای پدا مردمان گپ کن، مردم پدا پاد کایاں رند چہ زاہدانی مردمانی کشگا۔ و گڑا گوشتی کہ پدا تو، دگہ حکمی دات کہ ما ترا دگہ ملکاں دیم دیں، تبعید کنیں، برو ہما ملکا، ای چنتیں سالاں ہچ وتی ملکا ترا اجازت نیے۔ نی باز ہنچوشیں و آ وہد انی چی گمشازئی دوران لیٹسٹ یک ڈاکٹرے کہ برگ بوتگا۔ و ہنگیں روچاں ہم واجہ دکتر عریش، ہاں، دکتر عریش یک ڈینٹسٹے و آئی پت یک چم ڈاکٹرے، اسپیشلسٹ و متخصص چمے۔ اے 50 سال انت کہ آ خدمت کنگ انت زاہدانا، ایران شہر و تمامی بلوچستانا و آئی صدانی چم بلک پیرکانی ہنچوش مفتا ہم علاج کتگ انت و ہنی ہم آئیا یا چکی تربیت کتگ و آ ہم ڈاکٹری و دنتیستی، دنتان دکترے۔ اے واجہ ہنی کمتر چہ ہفتگی بیت، اے برگ بیت۔ دزتگش یا ہما گروگان گرگ بیتہ، گروگان گرگ بیتہ۔ نی اے ہستیں کہ ما چاریں کہ اے اختلاف دور دیگ قومانی کہ راجاں یک دگرا وت موتا قوم جنگی بکنن۔ اگر آئی ء سپاہ ہما آئی آر جی تپنگ داں، آئی ء دگہ ملٹری تپنگ داں، اے وت موت جنگ باں۔ و ہمے پیم مردمانی کشگاں، مثلاً آ یکی چہ ڈنی ملکانی گوشی بیا کہ ما ترا بخشتہ، تو بیا ملکا، آئی ملکا اپا آدگہ امنی ادارہ آئی جنت دور دنت و ہنو ہنچوش کننت کہ بگوشنت کہ شما گوشی کہ ما تپاکی لوٹیں، ہوری لوٹیں، اے آرامی و تپاکی ما شمارا نیلیں و آ وتی پروگرامانی پورا کنگ انت و آ لوٹنت کہ چہ مجلس ء یا چہ اسمبلی ء زر بگرنت کہ بلوچستان ناامن انت، مارا زر بدئیت، ما بارڈر بندیں، ما وتی تیاری کنیں، موٹل و ماشین و تفنگ و ایدگر آدگر کنیں کہ اے ملک ناامنی ملکی، بلوچ ناامنی قومی۔ ہمے بلوچ ناامنی ءَ ہنی اے دکتر برگا ہم آ گوشن کہ دکتر ما نہ برتہ۔ دکتر ما نہ برتہ، ما نزانیں کئے برتہ۔ بلے اگہ آیانی وتی کمترکیں سلیڈری سربازی برگ ببیت، آ چند ساعت تہا آئی سرپد کنن کہ اے مئے مردم کجا شت، کجا بیت، آئی گواہ بیت و آئی معلومداری بیت کہ اے مردم کجا بیتہ۔ بلے اگر بلوچی جنگ ببیت، سرداری جنگ، علمائی جنگ ببیت یا مزنیں ڈاکٹرے جنگ ببیت، برگ ببیت، اے نزیکا نیایاں۔ و اے فقط ایشی واسطہ یاتگاں کہ ما اے ملکا حکم چیرا بداریں۔ اے بلوچستانا ما فقط داریں کہ اے ہنچو نامی بمانیت، بلوچستان ایران حکم چیرا انت و آئی روزگار نیست، نہ آئی کاروبار ہست، نہ آئی وانگ و زانگ ہست، نہ آئی دارو و درمان برابر انت و نہ آئی راہ برابر انت، نہ آئی لوگ ہست۔ و ہمے لوگانے کہ سواحل مکرانی نیمگایاں، آیاں ہمے بلک و پیرکاں کہ ہپشتی آیانی زمین انت، اودا سند و سرٹیفکیٹ ہم ضرورت نبیتہ۔ انی گوشن شمارا سرٹیفکیٹ نے، اے مردم درو چہ اودا در کتگاں، اے ملک گپتہ، چہ راشک کاسٹا بگر 50 کیلومتر روان تہا تا چہبارا، اے نیشنل زمین انت۔ اے دولت ایگ۔ 50 کیلومتر چہ تیاب گورا بگر تا توکا بیت، داخلا برو 50 کیلومتر، دراجی 300، 400 کیلومتر تا ای کہ برو سر بی بہ چہبارا۔ گوشن کہ چہ اے زمین ملی ایں، اے دولت ایگا، آ وتی حسابا گوشن انفال ایگا، واجہ خامنہ ای ایگا، ہمائی مچی انت، حکم تہا انت۔ بلے نزاننت کہ کہچر انت بلوچ۔ بلوچ زمستان ءَ یک جاہے شتہ، گرماگ ءَ یک جاہے شتہ، آئی ءَ پس، گوک، دلوت، ہشتر بیتہ و ہمے کارروائی ہما ملکاں وت ہستیں، شیراز ءَ آدگہ ملکاں ہم اودا اے کار ءَ کت نہ کننت۔ آ زاننت کہ اے شیراز ءِ مردم قشقایی چہ زمستان ءَ اودا رونت، گرماگ و بہارگاہ ءَ ادا یاینت۔ بلوچ ءَ ہمے بیتہ و اے زمین ملی حساب نہ بنت، بلے بلوچانی زمین ہم برگ بیت، بلوچانی مردم جنگ گار کنگ بنت و بلوچ چک وانینگ ہم نہ بیت۔ نی اے روزگار انت تا اے وہدی بلوچ ءِ و ہنی ہم مردم ہمے کوشش ءَ انت کہ تا گو کرد، گو عرب، گو اے دگہ قومان ہور ببنت و چہ اے حکومت ءَ بگیشنت یا ہنچیں حکومتے بیت کہ اولا اے راجانی حقانی ضمانت دیگ ببیت۔ اگر فدرال انت، اگر وت لوٹی و وت واجہی انت، اے لوٹنت کہ باید حق دہی بیت۔ ہاں، ہمے ایش فیڈرل و وت واجہی ءِ جست ءَ، اے جست ءَ چہ رند تر کناں کہ اودا گراؤنڈ چی بوگ ءَ، آزادی جدوجہد ءَ کہ بازیں پارٹیاں گوشگ کہ ما ایز اے فیڈرلسٹ لوٹاں کہ فیڈریشن جوڑ کنگ لوٹاں، بلے تو ہمے گپے جنگ ءَ ات پیسر کہ تو گوشگ ءَ ات کہ اودے بلوچاناں انچوش کہ ڈاکٹر ءِ نام دات کہ گوشی من سہی نہ کہ کے برتا نا۔ نوں بازیں انچیں واقعہ برتگ انت، بازیں تیر جتا کشتگ انت، بازیں برتگ انت، گوشی من سہی نہ آں۔ یکے ہما مردم کہ ایران ءِ جند ءِ خلاف ءَ نیاں، بلوچ ءِ گپ ءَ کنگ ءَ آیاں۔ بازیں مردماں کہ ایران ءِ خلاف آیاں، آزادی ءِ گپ ءَ کنگ ءَ آیاں، ظلمانی خلاف ءَ گپ ءَ آیاں، چاہے ملا آیاں، چاہے کہ ایدگہ سوشل آیاں، چاہے پولیٹیکل آیاں۔ بلے ایران تہ کمو بنسبت پاکستان ءِ قبضہ بلوچستان تہ ایران تہ کمو سیاسی کار کمو کمو گرانتریں، پمیشکہ گیشتر مذہبی رنگ ءَ یا کہ ایدگہ رنگ ءَ کار کنگ ءَ آیاں۔ بلے دگہ بازیں بلوچاں کہ آ پاکستان ءِ، بلوچستان ءِ آزادی ءَ لوٹگ ءَ آیاں، بلے نشتگاں ایران ءَ، نشتگاں ایران ءَ اور ایران ءَ مناں اور ایران ءَ چہ کمک ہوں لوٹاں اور ایران ءَ کمک داتگاں گوں ہم۔ مثال من ترا دیاں واحد کمبر ایں۔ واحد کمبر چہ ایران ءِ جند ءِ تہا چہ برگ بو، گلزار ات۔ گلزاری کیس ادا اودا ایں، بلے ایران ءِ تہا بوتا، ایران ءِ پناہ بوتا، ایران ءِ کرا بوتا۔ و شمودا چہ برگ بو۔ دگہ لہتیں کسانیں نام، کسان مطلب شہید کنگ بوتگ اتاں، سرمچار اتاں ایران ءِ تہا، سراوان ءَ کہ آیان گسانی تہا برتنت، یک جنکے بچکے آیان برت و کشت دورش داتاں۔ ایشانی بارے ءَ ہچ اسٹیٹمنٹ نہ داں۔ آیا چوشیں چیزے بوت کرت کن کہ پاکستان ءِ ڈیمانڈ ءِ گوشگ ءِ سرا ایران اے مردمان پاکستان ءِ دستا بداں؟ ایران و پاکستان ءَ گوں یکدگر ءَ باز، گوں ہمدگر ءَ اگریمنٹ باز، ہم ملٹری و نظامی، ہم امنیتی بارڈرانی، ہم اقتصادی و اکنامی، ہم اے پروجیکٹ انت کہ گوادر ءِ گوں چہبار ءِ و ہم کلان اے منطقہ ءِ کہ شان بازیں قراردادی وت موتا ہب، بلے شان یک داخلی ہنچین رقابتی چم پہ چم یکی، اشی کہ پاکستان ءِ دل مان انت کہ مثلاً ایران اشاں، منی مخالفی کہ شتہ ایران ءِ تہا آ مہ بگریت منش بدن و ایران ہم ہنچوش۔ ایران ءَ ہنچیں مردم مزدور کتہ کہ آ روانت تا کوئٹہ ءَ، کراچی ءَ، اے جہدکار، بلوچ جہدکاران ءَ اودا جننت و ترور کننت۔ و وہدی کہ گوں یک دگر ءَ فیصلہ کہ کننت، گڑا وتش ہم گرن، وتش ہم جن۔ مثلاً ریگی کہ گرگ بوت، جنگ بوت، آ ہم ایران ءِ تہا یک مزنیں فلمے اڈ بیت کہ مئے نیروان قدرتی حسابا چطور بیت کہ اے چہ دبئی ءَ لوٹت دگہ جاہے تاجکستان ءَ بروت، ما چہ آسمان ءَ گپت۔ نی اے ہنی معلوم بیت کہ I S I چی گوشگ انت کہ ریگی ءَ ما گپت و تحویل دات۔ یا پہ مثلاً افغانستان ءِ پیسرگین کرزائی زمانگا، عبدالغنی زمانگا و پاکستان ءِ نی آئی سی آئی ہمکاریا اے گرگ و دئیگ بوتہ۔ نو یک وہدے اے وت وتا تپاک بنت کہ شر معاملہ کنن، تو آئی ءَ منا بدے، من اشی ءَ ترا دئے۔ تو آئی ءَ بگر یا بکشی، من گڑا اشی تئیگ ءَ۔ تو کئے را لوٹئے؟ گوشی کہ من پلانی ءَ لوٹوں، اودا ہمودا یا وت شان جنگ باں، یا اجازہ بدے ہمے منی جاسوس و منی مزدور اودا یایاں اشی ءَ جناں۔ ما ہم ترا اجازہ دیں، تئی مزدور و تئی جاسوس بیایاں، اے مرد ءَ کہ تئی لوٹ ءَ اشی ءَ بجن۔ گوں یک دگرا اے معاملہ کنگ انت و ہنچو دریں ملکاں ہم ایران فاطمیون کہ چہ پاکستان ءِ نیمگا یاینت، اے بساں کہ یاینت پر بنت، مچی ٹیما، عاشورا، تاسوعائی ٹیما ادا سوار کنگ بنت، دیم پہ کربلا ءَ برنت۔ بازینے چہ ہمشاں ہمدا مانیت و گوں ہمشاں ہور بیت، تعلیم دئیگ بیت و پچ تر۔ و ہنچوش چہ افغانستانی نیمگا، چہ لبنانا، چہ سوریہ یا بازیں مردمی حق اروپائی ملکانی آینت، آ دگہ ایرانی کاراں جننت و بلوچاں جننت، وتی مخالفاں جننت، ترکیہ یا ہر کجا۔ نی اے بارڈر تہا ہمے پیم انت۔ بارڈر تہا شان بازیں سردارے جت، مولوی عبدالملک ملا زادہ، مولانا عبدالعزیز رحمت اللہ چک ات، بلوچستان پیشری دینی سروک ات، آئی چک ہمودا جنگ بوت، و بازین دگہ چہ اے سردار و بزرگ و دانشگاہی و مخالفان، یک جہدکاران بلوچی چہ اے سیاسی جہدکار اتاں، اے پاکستانی تہا، افغانستانی تہا جنگ بیتاں، اے دگہ ملکاں جنگ بیتاں و ہمے پیم آیاں ہم معاملات تہا اجازت حق بیایاں، بلوچ جہدکارانی کہ اے دیمایاں، چہباراں، سراواناں یا اے دگہ شہرانی تہایاں، اے جہدکاراں ہم جنگ۔ آیا ایران تہ گڈسر یک جستے، وہد کٹگ ءَ، بلے گڈسر یک جستے شے کہ انی بلوچستان تہا اودا چہ ایران ءَ آزادی ءِ جد و جہدے ہستیں، بوگا ایں شریں وڑے ءَ؟ بلوچستان روچ نند تہا جہد چہ ہما دادشاہ ما زمانگ ءَ کہ البتہ پیسر چہ ایشی مئے آخری زمانگے کہ دوست محمد خان حکومت ادا بوتہ، یعنی آخری حکومت کہ دوست محمد خان زمانگ بیتہ کہ ادا نہ گجرے، نہ سجلے، نہ ادا کسے آتکہ توسعہ بدنت، کسے نہ آتکہ راہ و راشنی بیاریت۔ دوست محمد خانی زمانگا بوتہ کہ ادا رضا خان مان بیت، ملکا گریت، چہ آ زمانگا رند گڑا جہدکار سیاسی پادی آینت، ہما جبہہ آزادی بخش بلوچستان اڈ بیت کہ میر جمعہ خان چہ آ نیمگا واجہ بارکزئی و چہ اے نیمگا عبدی خان و بازیں بلوچے دیم پہ بغداد و عراق۔ عراق رواں، ہو۔ جہدی و رندا ہم اے شاہی زمانگا اے سرکوب بیتن، گرگ بند کنگ بیتن و اے اشکند بوت و رندا انقلاب 57 ایران ء پدا سیاسی جہدکار چست بوتنت۔ اے ہم اول انقلاب ء 1360 ء بازیں جہدکاری گرگ و بند کنگ و پاہو و پانسی دئیگ بوت۔ و رند چہ آئی ء مردم بازینے ڈنا شت، انچو کہ گجری ٹیما مردم ڈنا شتنت، محمد رضا شاہی ٹیما ہم مردم مجبور بیتنت مہاجرت کننت۔ اے خمینی ٹیما آ کسانی کہ آیاں اے ملک زور آیانی سرا ات، مجبور بیتن اروپا ملکاں بروان۔ ہنو اروپای تہا و دران ڈیہیا سئے چار حزب انت بلوچی سیاسی جہدکار انت، آ کار کنگ انت و لہتی چہ اشاں گوشنت کہ ما استقلال لوٹیں، لہتی چہ اشاں گوشنت کہ ما فدرال لوٹیں۔ فدرالی نہ ما، نہ فدرالی چو پاکستانی دابا۔ و فدرالی ببیت کم سے کم چہ سوئسی دابا، ودا راج وتی راجی حقا بگرن، وتی ملک وت واجہ وت ببنت۔ اگرچہ آیاں سنٹرال حکومتی، مرکزی حکومتی، مرکزی حکومت تہا ہم درستیں راج شامل ببنت، نہ یک راجی بہ عنوان فارس بیت اے ملکا بگریت و اے پیما نبنت۔ و اے رندی گوشنت کہ ما دگہ آ پیسرگیں ردا نوریں، ما چنتمی بریں رد وریں۔ تا اگر تمامی قوم یا فارس یا ہر کسے ادا اگریمنٹ مدنت کہ راجانی حق پیسرا منگ ببیت، دئیگ ببیت، ما ہم باور نکنیں کہ بانداتیگیں فدرال ہم فدرالی ببیت۔ بلے ہو، ہنو گیشترین جہدکار سیاسی فدرال لوٹگاں، پرچے کہ کرداں ہم کہ چہ جہد لحاظا، سیاسی لحاظا سری دستی گیش انت و آیانی مبارزہ و جہد گیشتر انت چہ یدگہ جاہاں، آ ہم ہنو فدرال لوٹگاں و عرب ہمے پیما ہم استقلال لوٹگاں، ہم فدرالی لوٹگاں، بلے اے ہنگت سرجم نہ بیتہ۔ اے ہنگت جہد کنگ انت، بلے مروچیگیں روچ ء ما گندیں کہ جمہوری اسلامی وتی ضعیف ترین حالت ء تہا انت کہ آ گوں اے ٹیل و نفتی کہ آئی ء اے 40 50 سال ء ہست ات، آئی تمامی پروجیکٹ ہمیش ات کہ ما ہلال شیعی اڈ بکناں، ہلال شیعی آئی ء چہ پاکستانی شیعہ یاں افغانستان ء و عراق ء و سوریا ء و لبنان ء و ہمے پیما ات کہ من چو صفویانی دولت پیما یا امپراتوری اڈ کناں و ہسٹری بنائیناں کہ خمینی ء دورہ ء اے شیعہ ہنچو برزا شت و دیما شت، بلے مروچی ما گندیں کہ آئی ء تمامیں جہد و تمامیں آ میلیارد کہ آئی ء ادا ایر کتنت، اے درو اشکند بوتنت و ما گندیں مروچی سوریہ ء مردم چست بوتنت، غزہ ء آئی ء پہ آ حالت ء دور دیائینت، غزہ ہم بہر ء شت، عراق ہمے پیما تا مروچی ہم سر و سامان نیست، اے ہمساہگیں ملک ناامن انت، وتی مردمی دلاری ہمشیں ہنی پہ 80 90 ہزار تومن ء رستہ و ہمے حالت ء تہا انت کہ ما داخلی راج چہ کرد و بلوچ و عرب و ترک انت، اے ہمے بے روزگاری و مشکل و گرانی و آیانی سرا چپانٹ جنگ و جیل و زندان انت، تا ہنی ہم ہست انت، بلے اے امید کشنت کہ ہنی ضعیف ترین حالت انت، مروچیگ انت، باندات انت، اے حکومت روگیگ انت، بلے بلے پہ اے راجان انت کہ بنندنت یا فکری بکنن کہ تمامی راجانی حق بانداتا دیگ ببیت و اگر اشانی حق دیگ مبیت، اے ضرور گڑا دگہ فکری پہ وتی وت واجہی۔ یک گڈسر کم مختصر اشی جواب بدے کہ بلوچستان ءِ تہا اودا یک تفتانے پاکستانی قبضہ بلوچستان ءِ تہا ایں۔ اشی یک ٹکر اودا ادا ایرانی قبضہ ءِ تہا یک تفتانے ہستیں گوں۔ اودا منی خیال ءَ بازیں تلاہ ءُ سہرے در آیگا ایں تفتان ءِ تہا۔ ایشانا کجا کار بندگا آیاں؟ اے ملک ءَ باز معدنیات باز ہستیں و تفتانی علاقہ یا تمینی و اے منطقہ یا ادا سہر معدن ہا، اشی دیگ بیتا، پروجیکٹ دیگ بیتا، مثلاً یک تہرانی یا ہما کسانی کہ آیانا رابطہ و سیادی ہا گوں سپاہ پاسدارانا کہ پروجیکٹ آیان دیاں، یا خاتم الانبیاء یا گوشن ماہانا، ماہان ہم یک مزنیں شرکتی ہم ہمیں سپاہ گیں کہ یہ گوشی کہ من ہما بہترین زمینان یا آیاں ودا مچ کشان، کوٹگ و موز و اشان، ای مارا بدے یا پہ توریست و گردشگری ای درستیں بندن و تیاب گرانا مارا بدئیت۔ ہنو بود پٹروشیمی بنگ انت، اے ڈنی مردمانیگ انت و فولاد و آہن فیکٹری بنگ انت، دگرانی دستا انت۔ و دگہ بزمان ہست و دگہ بازیں شہری کہ اود تہا بلوچ اے معدنیاتی سرا آیانا منیجمنٹ دست شریک نہ انت و اگر ہم آیاں وتی طلب پیش کتگ و آیاں اودا یعنی اجازت نامہ لوٹتگ کہ مارا شما بدئیت کہ ما ہمے کارا ہمدا کنیں و صدی 500 مردم ادا کار کن، روزگار گوازیناں، بلے آیاں اے فرصت دیگ نہ بیتہ و ہنو اے کارخانہ کہ ادا کہ یئیت اے کوہ و درگ، اے ملک مردم و آپ و سبزی و اے درو آرامش مردمانی گار انت، اے ترکینگ بنت، توار انت، و نزانوں، اے ملک راہ خراب بنت، آپانی چمگ خراب بنت و اے ملک ایکوسسٹم انت، مرغ انت و جانور انت، اے کوہ و اے درو چہ اے ملکا چے بیگ انت و اصلی ہما آپ و زمین و دامپروری و کشاورزی مردمانی اے درو گار بیگ انت و مردمانا یک کرانی ہم چہ اشیا فائدہ نہ رسیت و اے دگراں کہ اے معدنیات جمع کننت و برن دگہ جاہے و آیانا فیکٹریز مچے کننت و اطلاع دریارنت و مردمانی دست نہ کپیت و ممکن انت کہ سالی چون تون آ تلاہ چہ ادا در کننت، بلے اگر ہم اودا آ کاران نہ انت، بلے بگوشنت کہ اشانی 50 فیصد سود، فائدہ پہ اے ملک چکانی کہ آیاں سکول نیستیں و آیاں لوگ نیستیں و آیاں وانینگ و آیاں دوا و دکتر نیستیں، ہمدا مصرف ببیت، اے ہم، اے قانون ہم نیست۔ جی، منتوار واجہ ملازئی صاحب کہ تو آہتے مارا وہد دا، شرف دا، وہد باز گوست، گپ باز آں، دل لوٹی گیشتر گپ کناں، بلے ٹائم باز شو، تی منتواراں یک برے پدا تئی کہ تو آہتے مارا عزت دا۔ ما ہم تئی منتواراں کہ اے فرصت دیگ بیت کہ مئے شمئے راج دوئیں نیمگاں چہ یک دگرا ما گیشتر بزانیں۔ اے یک قدمے چست بیت و ما دوئیں نیمگ مردم بارڈر ءَ ما میاریں و یک دگر ءَ یکے بزانیں و یک دگر حالات ءَ وتی حالات بزانیں و گوں یک دگر ءَ ہور ہمبند۔ جی، منتواراں، سلامت بات ئے۔